حدیث مبارک کے راضی چی تمام زندگی کی رسول اللہ مبارک چرتا نہ بی بی وحلی دا پسا پڑا باندے نہ معشوم وحلی دا پسا پڑا باندے دا سمرا تلین و پوسوال دا طبیعت و دا مزاج و دا اخلاق مانا نیولی تاسو پوری خاما خواب یو معشوم منگو تاسی نوال شوی یا با غٹان را نوالی شوی دا سوگ ندی وحلی یو گزاری پا جنگ میدان کی چلولیو چاگا خو کمال دے ذکر دا جہاد پا میدان کی گزار کول خو کمال وی عبی ابن کعب دا عبی ابن خلف مکہ معظمہ کی دا مزولی اسرا مبارک چی دعوت شروع کو ندے ورطا مخی تروت وی دی خبرو نتیر شگینی زدی وجنم گوری پٹ دی وجنم نو رسول اللہ مبارک ورطویل تمانشی وجلے خو زب دی وجنم دا خبر دی دوارو خپلو کی پٹا تیر شویوا او چی دو حد میدان راغ شکست گٹ شا نو رحمت عالم د غرب خواروانو نو آغی اڑخنا پا اسبانی عبی ابن خلف را سور دے او چغی پسی وحی ادری گا اد مکی معظمی خبر در آیادا کا چه ما در طویل زدی وجنم تابوی چه زدی وجنم ادری گا رسول اللہ مبارک صحابہ و طویل ادری گئی لول دسر بکار نلری دسر مائی و وعدہ کری ہو اس مبارک پزمکہ دے اس نشتا او آغا پا اس باندے دے یو گزاری ہوا سو ملاکی ہوا لند یو کمر واغیتے گزار کر دا مٹی لگی دلیو دا مٹی لگی دلیو بیا زخمیان پا دی لخکر کی دوی زیادو کلی چه زخمیان نقلول سخ سخ زخمیان پا کیو واغی چغی نوالی او دی عبی ابن خلف رمباڑی والی دا سی چغی والی نابو سفیان پی غور ورکی شرمیگی نا تانا کشران زخمیان دی نجاڑیو تا چغی وائی وی ما تا رسول اللہ مبارک صلی اللہ علیہ وسلم ویلیو چه زبا دی وجن مغر اشتینے دے زمڑ کیگم پاتے کیگم نا میقات الشامین جحفہ داغین لگ مزل چی وشی مخ کی رابغ راشی دغا رابغ تا چی ورسی دا عبی ابن خلف دل تمرش بے خخ کا عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمائی زو عمری تروانما احرام کیوں منی مشپوا پا دغا زیتی ریدم کمزی کی چی دا عبی بن خلف دا قبرو وی دا قبر وشلی دا یو سڑے تی رووتا اور لمبی تی راختی دا قبرنا و پخپو کی زنزیرونو او ما تی چغی وحلی یا عبداللہ تگیم لگی و براکا خواہ زنزیرونو والا واپس راخ کو پر قبر دن کا قبر بیا پی بنش دا عبی ابن خلفو رسول اللہ مبارک فرمائی چی بدترین بدبخت باغ انسان ہوئی چی یا دا پلاس بانے پیغمبر شہید شی یا زخمی شی او یا دا پیغمبر دا لاسا حغا مردار شی وی دا دیر لوی کافر بدبخت و شقیوی